السلام عليكم ورحمة الله متابعينا الأعزاء، رجعنا لكم بفيديو جديد. هذا الفيديو راح نشرح فيه تطبيق هوكي، هو أحد تطبيقات التواصل الاجتماعي وكذلك تطبيقات الدردشة الصوتية، وكذلك أحد تطبيقات الربحية من خلال الهدايا داخل الغرف الدردشة الصوتية. رابط التطبيق راح أخليكم بالوصف، تقدرون تنزلونه وتستمتعون به. كذلك راح نبلش بشرح التطبيق. أول شي نقوم بفتح التطبيق. طبعا طريقة إنشاء الحساب بسيطة جدا، اللي هي عن طريق الجيميل وكذلك عن طريق رقم الهاتف، لكن رقم الهاتف مرات اكو صيانة في الكود، فنسجل دخول عن طريق الجيميل باختيار أحد الإيميلات ونرجع لكم. بعد ما اختارينا الإيميل المناسب لتسجيل الدخول، ظهرت لنا هذه الواجهة اللي هي واجهة المعلومات، كذلك ذكر المحافظة، اسم المستخدم. بعد ذلك ال birthday اللي هو تاريخ الميلاد. بعد ذلك الكود، هذا كود الدعوة، تريد تكتبه تريد تخليه فهذا اختياري إلك. نقوم بالضغط على إنهاء. حاليا تم فتح التطبيق وتم إنشاء الحساب بكل سهولة. هذه مكافأة ترحيبية اللي هي السيارة، مثل ما نقول عند تسجيل الدخول إلى أحد الغرف تظهر رسالة ترحيبية بالسيارة. نضغط على استلام. كذلك جاي يقول لنا اذهب لتكوين الصداقات. راح يفتح ويانا غرفة الدردشة اللي هي هاي أمامكم. نضغط على ونضغط على خروج لشرح مميزات التطبيق. طبعا هذه هي أحد الغرف الصوتية داخل التطبيق. كذلك يمكنك الربح من خلال التطبيق اللي هي عن طريق الهدايا والماسات، وتتواصل مع أحد الوكلاء لسحب الربح. هذا هو الملف الشخصي، يعني أيقوناته كلش بسيطة اللي هي هذه الأيقونة الرئيسية والدردشات والملف الشخصي. يتكون الملف الشخصي من المحفظة، يمكنك من خلالها شراء أو إعادة شحن الكوينزات، كذلك عدد الماسات وعدد الدولار اللي هو كل 900 عملة تساوي 1 دولار، وكل 2000 ماسة تساوي 1 دولار. كذلك يمكننا ضبط إعدادات التطبيق من خلال النقر على الإعدادات واللي هي أمان الحساب والقائمة السوداء. طريقة إنشاء غرفة كلش بسيطة، من خلال الرجوع إلى القائمة الرئيسية نقوم بالضغط على علامة الزائد هذه الموجودة في الأعلى، راح يتم إنشاء الغرفة، وبهذه الطريقة تم إنشاء الغرفة. تقدر تظل داخل الغرفة الخاصة بك وتستقبل الهدايا من المضيفين الجدد. تطبيق جدا حلو، أتمنى تستفادون من عنده، ولا تنسونا من خلال اللايك والاشتراك. مع تحياتي للجميع.